بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ نام ءَ کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ الف لام را۔ تلك آيات الكتاب وقرآن مبين۔ الف لام را۔ اشاں حروف مقطعات گوشگ بی، بزاں دیرا دیرا وانگ بیوکیں حرف۔ اشانی معنیانی بابتا راستیں و ثابتیں روایت ہچ نے۔ اشانی حقیقتا اللہ وت شتر زانت، جوانتر زانت۔ حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، من نہ گوشاں کہ الف لام میم دراہ یک حرفے، بلکیں الف دیرا یک حرفے و لام دیرا یک حرفے و میم دیرا یک حرفے۔ ہر یک حرفے سرا یک نیکی ہست و ہر نیکی کنگا دگہ 10 نیکی ثواب دست کپی۔ سنن ترمذی، کتاب فضائل القرآن، باب ما جاء فی من قرأ حرفا۔ آیات انت کتاب ءِ و حق ءَ چہ باطل ءَ پدر کنوکیں قرآن ءِ۔ ادا چہ کتاب ءَ مراد ہم قرآن ایں۔